samafal oo qof kasta reer SSC qaato ama daaros ma ilaahay hawshaasi gaadhina war jeeniga hadaan ma qofayga si shirkare qof walba shaqo leeyahay shaqada qabso muure marwo muure iyo marwo shaqada qabso shirkare muqalka xasan horta maanta waa qeylaya xasan TC bay tartay daaradki wuxuu dhagta ugu sheegay wasiir baa idin ka dhigaya intii aan idin sheegay soo ma soo xulan لحد الكود وسير الدارات الحلبان سوري اللوك يقعن يمضح بالتالي إلا الله قال وسير على ذكر جيا قال وسير كعيان على ذكر جيا هدي على كورة يا وحلا ذكر جيا وسير دولة قال شو شد وسير لقى مصر خوان وعلى حوش أربعة جودة الله مجا عاري فرتاج الله مجا عاري أمنجا إن لله وإنا إليه راجعون ورأمنجا iyo arimaha gudaha maxay kala yihiin amniga saxagu soo maamula waal wasaaradu waa loo wasaar la kala dhigay ilaa meel wasaaradii gaashaadiga joogto madaxweynuhu talihii guud ee ciidanka yahay talihii guud ee ciidanka uu jiro maxay wasaaradu ma tarasa bii tama siima hita dhima waa iiran ma aha iyo ninkii bidhaan ahaa oo soo celiyay oo kursigiisa dib u keensaday kadib markuu kolonyo niman كي مشف دي مقارسار كاها او كوكا اتكاداي وحانا ساقا نو ديباي وزارة دا معادن تاي محالي بيه او وزارة دا بيونا بالله مقا عارب واي واكاور بحين دورا داروت كا جفو جفو اي وزيرا دا كلا هلان يان تاني اي فلو جرتي وزارة دا اريمها قدها على حوش لسي الا دور نين او متشارتين فلو جرتي waa ma jirtaa isba saaray maxamed sulaybaan oo horgal ah oo xasan maxamed shaqeeyo oo dani baa la idii isticmaalay lagu yiri ninkasta halkiya dastuurka la dhameystiro dastuurka la dhameystiro dastuurka la dhameystiro gaa ba ka yidhay yaa laga xushay al xush al xush horta la xushay magaraasa waxa la yiwaanin aad garow way hadaa rataan qalaas ka ridaan waa nin reer garow waad ka dhax adeyn kartaan waa horgal wanaagsan أسوء عنو شقيني وي كوي كلوال الرابع ما حكا يدي مركا قعبا حكا يدي وانا كبري مما يدي شيء يا حسن شيخ محمود معارض دي هرب بخ بقول كي بس ديتن يشن حلبانا دي صوماليين اي عروش وشقا استياشها اي لباتا لباتا كون دولار اي عقور سيقاتي عاوو معارض وي مين ان دوري رمي وهرأي waa lagu digtaa ruux haduu ku darnaa jiray baldayay horgaladeedii waa kuwa sii dabeeshaday xasan wani aqli badan wey mid kasta dhagta ugu sheegay adaa wasiir keerkana ku siinayaa intu soo xulinaya waxa soo xushay wasiir dowlad ma magacaabin oo wasiir ku xulina ma magacaabin weeyahay makeerta halkaas ka imaanaya cala xoosh baa laga soo xushay horgalkaasa si fican u shaqeynaya la yidhi taas waa taa masiina waxay tahay laba wadii wasaaradood iskumidka ahaa halkii wasaaradda iskumidka ahaa baa dowladda loo kala qaaday wasaaraddii arrimaha dibadda fiqi baa la siiyey fiqi baa tii arrimaha gudaha laga qaaday baa maay la geeyey waxaa la dowlad kala ar waxa way sanadka waa sanadka hawiye dowlad kala loo kala qaybiyo weli ma mareexaan iyo majirte baa loo kala qaybiyey amnigana waxaa la geeyey fartaag oo nin mareexaan oo reer diiniye ninka la yiraa cala xooshna waa nin maxamuud salaamaan ciise maxamuud isagana arrimaha gudaha halgay waa hal wasaaradu inaa lilaahi wa inaa ilayhi raajicuun inaa lilaahi wa inaa ilayhi raajicuun cala kulli xaal nimankaas waa niman guulaystay tacab iyo dhidid badan bay galeen hawl badan wana ku guulaystay waa loo hambalyeynayaa laakiin waxaan ku diganayaa gokoon dhaqlayaashii daaroodka ahaa ee u ninkinaya xasan sheekh maxamuud dastoorka dastoorka gacmid kaga dhacaawa shacab caawa ma tahay kaarka ma lagu marsado imise aan kaaga degayay siyaasadu saaxiib ma lahe dan bay leedahay joogtaa abartii tiri ma waxaysni warnay raac ay bal nin dhan am xildhibaano dhan intay isqaawiyeen oo ay godob galeen war maxaase ma godob loo galaa war maxaase munaafiq ma godob loo galaa tolka daaro isdayse kristuumigaagii aad ka soo jeeday isdayse maamul goboleedka isdayse maxaa faa'iiday waxaa mooy kaarkeen waa lagu marsaday حسن قطبي لك على دستورك تم كان عفرت قطبي دوني اوريدي وامرس تاس واتا دول بحال تمد دول بحال تمان حل بام كله فدرالك وسير عن تي او توغي او مقار ساره
وأنا أقول لك أنا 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 لكن ما هو هذا وسارو هلودي وسارو سكتي يقول تدين ما إين ما وإف إف وسارو إفرس يا وين كان هذا خريف وهو سيفتا مرتي وأكدة يهات نور ولا كمان كهلا سب ببلج سب رافل وعوشة كان أو تتكاجر ما بكسبن وما دارن حبا وما رقبن وسارة دادي أتكتر سنوات بعد كراستي البانتو كلها أد هذا كذي كيف شتي هراي وربعين توك الشيء نكاس السيف تعيو قاعد نبدأ لي رأي يمد كان حتى يمد داما ما أوها أو يسوقن أو يسوق تجاي من وين نقلنا مدا نين بس كريت سنة ماها وانين هدي على كورو ياي ماري هي سيو انت بس لو كري وحاسو كف عنا بليدي لكن اجا عملا هو سياسة البانتو وياي وسياسة رئاسة خاتمة لكن وحربا من المسلمين كيف يعني؟ إلا قال كدل قلت سنسي ما كان هذا إلى نافي إما قارصارك وحرم مكرونين بق إلهي بان كل أرتقف البانتا أما رئيس قوات محتا شغل وجين كروي لكن بدأ إنكو حيال وقع ما نحول البانتو وأوتك تقارو ما لها وقوق القرايو حول حتى كونكشن بانتا ما كلا فيريو هل من سبانك أو حيالو وبوغ تاريخ بوغ ملوغ شيء بنا ومركي رئيس وزارة خير برامسر كها با السوق قبلا لا حكوا سكان با خير راوعي خير حبوه الانتية لا بد يرى قرقر راو خودر يا بوه هذا تك أفر سعوات ما سوتشو يا تك سو وقت السوق أنا يا بتاعو حبيبي رئيس وزارة بوه هذا دينو تقنو وأنا كسر بحنا شو هذا أرجع سالس أنا بقى بسالس بالكور dadkaas oo barnaamijkood u socday oo doonay balin deegaanka balin ka murursade bal khayr oo murursade way las aanay boo laba dalan deegaankayga ba tagayaa buuri oo la afar saac soo jeeyay wax kala soo qaadanay dadkan barnaamijkood waha balki matalayay deegaanka matalayay ee badan ba ka hor istaagay markhaati baan leedahay in loo qarin karin ma jirto horta badanka la sheegay waa ka way badan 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 بدان نبيس كل سنة معها أنت يا ابن بحنت هاس وحوي هذيل أوت جاي ميلا هو جاي يوم بكون في عين كنا كنا معه كرسي لنا تعب بدل بجي دوش قيستي وهر جلي وات قال لنا يو سحر بان بصمستي نكي ماشي كفرين وهو أتك هذا وكو هو تو كو هذيل قام في عينه قام في عنده مركل يا حوي ابن بحنت حمر شو جا ماكو حمر شو جو وسيف ما تلو آياتي وحليش اللي ورا الصنع قريس كان لبداي خلق فرد البحث تجيب شفت قف مدك نبك نمك البحث تو بركي فترك تقال وطنية صومالي نمو صومالي نمو مركو سمح لك هاينا اه البحث تي اس سي خاتو ما قبت فترك صومالي نمو صومالي نمو وريا صومالي صومالي ولا هي من ول برير بمتلا من ول بن من كي قبيلي بعض في رك هويها رك يود قبيلي كهاي قليل كا إدت كده وحوي هدي لك ورود دوت في بعد هات اللي ما سمعتكم هاي إسكت هي محبطة يا صومالي ما صومالي ولا هي لكن دتك المتشد وشقة هرت برتا ملوب بدان لي هي ما غلط أتو حلو مقعر وسارد محل بيه هي حاس ما دام واحد ربحت لقي وسارد ما أنوي وحن كرات لها قوة كاتي بوس كاس سارة تو كنسو إدي قرب كوكا شاها كوكا شو حق بعض الله يبهي هاسي ها تدات كاها ديان كاها وشاقا داناو امري تيجي ايب هاكو سوغوتين ها دي مرة بان نصيب يالتين وسيد البانتا وواد وكيل اساسي خاتو بكن نغوتي دات كاها وشاقا وسيدي كيورا هنقون دات كاها البابدا كسوح داي اما غار سار كاها هنقون مشاريع دا جي ديان كي وهدي الكوري روكاكي ودات كاها وقو اذك تاسن تاسن لايه كيورا علي وانين تيجي وي waawin dinte bali kaniisa kroon bali ka wax ku tiigaali meeno jaama taasna waa taa si barafadna ugu sheegay publicna ugu sheegay waa qodob mana kiimato xilibaanadii daarood waa la istamaan la tuura oo dhamaat gaaba ka wada yadi mid kasta dhaxda farta ka qarinaysa sidii
والله قد تكتر روح دو كود الرات بالبياي وكاس وكود قرنا غلط غلط والله غلط كله والله يا لو أرين بسوب حبي نكن محسن نكن مجاهد كا محمد إسال إلى هذا محمد محمود أبشر محمد وحلو قرن أوجي قريو نكاسي لبقو يسبولي هاي حبت باكود عضي سبب بدك تعالى أبد بانو قحمة وانن قلصة مجاهدة تقال لدي اساسي خاتم كود او عمي سقال عرو لي لبا حاس ما نوكر لي حياسي سو قارن هاوت كي تشوغان عرو تيسو قارن تقرق بي تشوغان نيكاس نمان تواسو عوضي وحبادن بو توضي عرو تسين لو ايدسي هوش عرو تيسو واحل ني نمان عرو تيسي نو ايدسي ني وتاوه هو قولي الحمد لله رب العالمين وحلو باهن هاي طبع ولا لا يارو ويدكو عصنا يعني نبر كيسة شاشة دواني يدكو قري وساتكا واتكلا حريك والعقد هودرو وانك اسوح اسكود دوي ودختر كو اعادو المادريال وانو اسكود دردونا ان شاء الله مرح دي بباهيد ببلغة تميد اسكو عصنا يا مقال كان اسكارسية ميلا انك تورا فرنين تاني كان هلو قرمو نيكا هلا حريرو ورغالا هلا ودرو واربقال دولار بحس العقد ما هينا على كوكو يالا ولا لا يالا ودرا لها الله حريرية وان شاء الله تعالى نيكا اسوح عافمات كو اعادو هاوشا كلاشق ان شاء الله حنوم هنغا يا سما فلا ابراهيم عثمان عبد النور حاشي او سوغنا سبب لغا وسو غدبيي اسغنا واد لخريري كرتان هولهاسي ان شاء الله تعالى انت تكون سو غبغبني برامج كنا عاوه سي شي غري مقالكم.